Là, le conseil de surveillance Lyon a désigné M. Sadmé comme un président directoire. Voilà, officiel de la JSK. Inch'Allah, nous avons la confiance. Inch'Allah, quelqu'un l'a dit, Inch'Allah, le club. Je remercie les gens du bureau, le CSA et le M. Azlef pour la confiance. Et je suis là pour l'intérêt de la JSK. J'ai dit tout à l'heure, Jma'a, je suis là pour l'intérêt de notre club cher. Je suis là pour rassembler. Je suis là pour essayer d'aider mon club parce que je parle avec le cœur. On doit être fidèle à nos supporters. C'est le plus important. Sans nos supporters, on n'est rien du tout. سينغ حميد صادبي كوشي مبروك في لا بريزيدونس ان شاء الله غداو ان بليس بول الكلوب اسينا ان شاء الله يتسوير لي زوتر ديسيبلين باسكو ميم لي زوتر ديسيبلين سا لي شامبيون دالجيري سا لي شامبيون دافريك ان شاء الله نكون طون كوميتي دي سيبورتور طون كو سيبورتور اون لا بول ليدي كاين طروا ديريكتوار واحد اخرين كاين انايا كوم ديريكتوار وكاين نسيم بن عبد الرحمن ديريكتوار وكاين مفتاح حنين ديريكتوار وكاين ان بريزيدون دو كاي كونساي دو سيرفيونس سيزون دو محمد فوالا وكاين معاه دي ممبر دو كونساي دو سيرفيونس فوالا كيما خليفه الشيوخ وجماعه وكلا بريزيدون ديريكتوار سي لا بريزيدون دو لا جي اس كا اي لا تو بوفوار بور جيري لو كلوب فوالا سي حميد صادمي سي ان ديريكتوار سي ان ديريكتوار سي